مبارڪ ڳوٺ وارن کي ختم قرآن پورو ٿيو. هي حافظ موڪلائن پيا، هي حافظ موڪلائن پيا، اجو رمضان پورو ٿيو. مبارڪ. مبارڪ مبيجن جي ڳوٺ وارن کي ختم قرآن پورو ٿيو. مبارڪ شهر وارن کي ختم قرآن پورو ٿيو. تراويح پيا پڙهندا هئاسين باجماعت ٿي. تراويح پيا پڙهندا هئاسين باجماعت ٿي. هيو درد سندو دارو، هيو درد سندو دارو، پر ذيشان پورو ٿيو. مبارڪ ها او عبدالله مبيجا صاحب مبارڪ ٿئي، سليم صاحب مبارڪ ٿئي، او نذير نذير مبيجا صاحب مبارڪ ٿئي، نانا سڪندر منهنجا نانا مبارڪ ٿئي. قرآن ڪريم منهنجي بي نياز رب جي ان محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمايو، منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، او منهنجي امت ۾ اچڻ وارو، اهو قرآن ڪريم اهو آ جيڪو ناظره به پڙهندو آ، مڪمل ڪري ڇڏيندو آ، چاهي اهو ياد ڇو نه هجي، ياد به مڪمل ڪري ڇڏيندو آ. منهنجو بي نياز رب فرشتن کي حڪم ڏيندو آ، او فرشتو دير نه ڪيو، اڄ حافظ قرآن مان ڪريم رب جو قرآن ڪريم مڪمل ڪري رهيو آ. 27 جي رات آ، جمعي جي به رات آ، اڄ ڏسو ته رحمت جي به برسات آهي يا نه؟ مون کي جواب ڏيو، سبحان الله جو جواب اچي. ائين نه ڪيو، نعت خوان ويٺا آهن، مان وڌيڪ ٽيم ڪونه وٺندس. رحمت جي برسات آ. او فرشتو وڃو مبيجن جي مسجد ۾ وڃو، مان ڪريم رب جي ان محبوب جي ان محبوب اولياء الله جي مسجد آ، ان ۾ وڃي ڪري نالو اٿو حافظ عبدالقدير عباسي طاهري، نالو اٿو حافظ مزمل چنا طاهري، انهن ٻنهين کي وڃو، جيترا به فرشتا آهن، 27 جي به رات آ، اڄ سڀني جي مٿان رحمت آهي يا نه؟ آهي يا نه؟ ٻڌايو ٿورو هٿڙو مٿي ڪري ٿورو جواب مون کي ڏيو. رحمت جي برسات آ، اڄ اها برسات آ. ٽي فائدا ٿو ٻڌايانو، او مبيجن جي مسجد ۾ اچڻ وارو، وقت اڄ توهان جو ڀلو آ، اڄ وقت توهان جو ڀلو آ. جيڪڏهن تون سمجهندين، هيء ٻولي عشق وارو ئي سمجهي سگهي ٿو، باقي بيوقوف ڪونه سمجهي سگهندو، بي عقلمند ڪونه سمجهي سگهندو، عقلمند سمجهي سگهي ٿو، عاشق ئي سمجهي سگهي ٿو. اڄ ٽي فائدا آهن، پهريون فائدو اهو آ، رمضان جو مهينو آ، ٻيو فائدو اهو آ، 27 جي رات آ، ۽ ٽيون فائدو اهو آ، ٽيون فائدو ڪهڙو آ ٻڌايان؟ نٿو ٻڌايان. توهان جواب ڏيو ئي نٿا، مان ڪيئن ٻڌايان؟ اڄ اها رات آ جيڪا الله تعاليٰ جي رحمت جي برسات آ. جمعي جي رات آ، نه جمعي جي رات منهنجي ڪريم رب فرمايو، مان فرشتن. کي حڪم ڪندو، او فرشتو! او فرشتو! جيڪو منهنجي محبوب مديني واري شهنشاهه جي مٿان درود ٿو پڙهي وڃو، ان جي مٿان ئي توهان ئي درود پڙهو. اڄ اها، اڄ اها رات تي او مبيجن جي ڳوٺ ۾ اچڻ وارو، او نياز چنا صاحب، او هارون صاحب، او بشير صاحب، او شبير صاحب، جيترا به او ڀائو عبدالمجيد چنا صاحب، جيترا به توهان چنن مان آيا آهيو، مبيجن مان آيا آهيو، توهان کي لک لک لکن جو ڪروڙين ڪروڙين جو ارب جو توهان کي ارب مان مبارڪ ڏيڻ ٿو چاهيان ته توهان اڄ ان جي مسجد ۾ آيا آهيو، اولياء الله جي مسجد ۾ آيا آهيو، توهان کي لک لک مبارڪ هجي. تراويحون پيا پڙهندا هئاسين باجماعت ٿي هيو درد سندو دارو هيو درد سندو دارو اهو درمان پورو ٿيو مبارڪ ها مبارڪ ڳوٺ وارن کي ختم قرآن پورو ٿيو. مبارڪ آ حاجي سفر سائين سفر جي لاء دعا گهرندا ڪيو الله تعالي هن کي حاجي ڪري ڇو ته هي ڳوٺ جو هڪڙو سربراهه وڏو آ هي وڏو آ الله تعالي هن مسجد ۾ دعا گهرو ته الله تعالي هن کي حاجي ڪري دعائون ڪريو الله تعالي هن کي حاجي ڪري چئو آمين مون کي حاجي ڪندو. اٿي راتين جو سحريء لا ڪندا هئاسين تياري جو اٿي راتين جو سحريء لا ڪندا هئاسين تياري جو مزو ايندو هيو ڏاڍو مزو ايندو هيو ڏاڍو وقت ذيشان پورو ٿيو مبارڪ چنا صاحبن کي ختم قرآن پورو ٿيو خدا اهڙو وري وارو ورائي شان پنهنجي لا خدا اهڙو وري وارو ورائي شان پنهنجي لا چمن مون کي عطا تنهنجو چمن مون کي عطا تنهنجو وري ارمان پورو ٿيو مبارڪ شهر وارن کي ختم قرآن پورو ٿيو. نه مهيني ۾ هن ئي رات ۾ چئو ته قرآن ڪريم آخري ڪو مصرعو آخري ڪو مصرعو مان ٿورو ٻڌائڻ ٿو چاهيان وري مون کي وقت نه ملندو ڏسو هيء رات ستاوي هيء رات ڇاهي آواز نه آيو ڇاهي. هيء رات ستاويهين مان ستاويهين منهنجي ڪريم رب ننڍڙي سورت سيپارو نمبر سيپارو ٽيون ننڍڙي سورت سورة القدر ڇا ۾ سورة القدر ۾ فرمايو سورة القدر ۾ ٽي چڪر ليلة القدر ليلة القدر ليلة القدر فرمايو اها ڳالهه آهي ٽي دفعا گهڻا دفعا گهڻا ٽي دفعا فرمايو منهنجي ڪريم رب گهڻا دفعا ٽي دفعا فرمايو منهنجو ڪريم رب ٿو فرمائي ٽن دفعن سان پهرين دفعي کي تون جيڪڏهن سمجهي وئين ته تون ٽن اکرن کي سمجهي ويندين مبيجا صاحب او چنا صاحب او عباسي صاحب تون ٽن اکرن کي سمجهي ويندين ليلة القدر پهريون حرف لام پهريون حرف لام ٻيون حرف يا ٽيون حرف لام چوٿون حرف تا چوٿون حرف تا پنجون حرف الف پنجون حرف ڇا الف ڇهون حرف لام ستون حرف قاف اٺون حرف دال نائون حرف. نائون حرف را. قدر ڇا؟ قدر گهڻا فرمايا؟ ٽي دفعا فرمايا. اکر گهڻا؟ اکر گهڻا؟ جواب نه آيو. ايڪو کي بند ڪري پوء ٻڌايو. ائين صحيح آ. اکر گهڻا؟ نم، لام، يا، لام، تا، الف، لام، قاف، دال، را. اکر گهڻا؟ ڳڻ. صبح جو هينئر توکي ٽيم ڪونه ملندو. ٽيم ملئي به تون کولي قرآن ڪريم ڏس. سورة القدر ۾ ننڍڙي هڪڙي الله تعالي جي قرآن ڪريم جي قرآن جي ننڍڙي سورت سيپارو نمبر ٽيون ننڍڙي سورت نالو آهي سورة القدر. ان ۾ ليلة القدر، ليلة القدر ٽي دفعا منهنجي ڪريم رب ذڪر فرمايو آهي. هن جيڪا هيء رات آهي ستاويهه جي رات آهي، هيء اها رات آهي جنهن رات ۾ منهنجي ڪريم رب سهڻو قرآن ڪريم نازل فرمايو آهي. پهرين دفعي سان، پهرين دفعي سان نو ۽ نو گهڻا ٿيا؟ آهي ڪو حساب ڪرڻ وارو؟ گهڻا ٿيا؟ انهن ۾ نو ملائي گهڻا ٿيا؟ 27 ٿيا. ننڍڙي سورت ٽي دفعا آيو آهي. ليلة القدر ٽي دفعا آيو آهي. اکر ڳڻ، نو، ٻن دفعن سان ڳڻ، 18، نو مٿان وجهيس، 27. گهڻا ڇا؟ 27. ثبوت ملي ويو ته هيء اسان جي پڪي رات آهي. هيء 27 جي اسان جي پڪي رات آهي. ميان عبدالله مبيجو صاحب کي به لک لک ڪروڙين مبارڪ هجن جو اڄ هن جي امڙ جو به عرس مبارڪ آهي. چئو سبحان الله. عرس مبارڪ آهي. هيء هيڏا دوست آيا. سائين لاوڊ ٿا ڪر.